اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. رب إني مغلوب فانتصر بحق دم الحسين عليه الصلاة والسلام. رحمان رحیم کریم اللہ، واسطۂ عزت حضرت امام حسین علیہ السلام دا، اے جتنے عزادار ٻیٹھن یا جتنے مجلس اچ آئے تے آ کے ٹر ڳئے یا جتنے آ کے ذکر اچ شامل تھیسن، اڄ دی اس عبادت اچ انہاں ساراں دی حاضری قبول فرما۔ دعا تہاݙے واسطے پیا منگداں، کوشش کرو آمین سارے آکھو۔ مالک جتنے قدماں توں جتنے زن و مرد عزادار ذکر شبیر ٹرین، ہک ہک قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مالک اللہ، میں نہیں ڄاݨدا، تیری ذات بہتر ڄاݨدی ہے۔ جتنے محب تشریف فرما ہن، مرد مستورات، جو نیک ارادے، نیک خواہشات، دعائیں دل اچ رکھدن، ذکر دا صدقہ پوریاں فرما۔ بانی مجلس برادر محترم سید احمد عباس دا اہتمام، لنگر، نذر نیاز، خرچ اخراجات بطفیل کریم کربلا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ مالک، اوکھا دور ہے، پر فتن زمانہ ہے، ساݙے وارث امام دا جلدی ظہور فرما۔ ساݙا کردار ایسا بݨا جو 12واں ساکوں اپݨے نوکراں اچ قبول فرما گھنے۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ جیڑھے بندے کوں تہاݙے چوں جتنی غرض ہے سخی حسین نال، او بندہ اتنی سوہݨی تے اچی صلوات پڑھے۔ بندے ڈھیر سارے ٻیٹھے ہو، کوشش کرو بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی مولا مشکل کشا علی علیہ الصلوٰۃ والسلام، حسینیت زندہ باد۔ بندے تاں ڈھیر سارے ٻیٹھے ہو، اور اس وقت، ایں ٹائم جیڑھا دور گزردا پیا ہے، ایندے چ اس نعرے دی ضرورت وی زیادہ ہے۔ حالات کتنے تبدیل تھیندے پن، اڄ پورے ملک اچ احتجاج ہے۔ اور مالک آپ اس ذکر دا محافظ ہے۔ ایکوں مٹاوݨ واسطے کئی آئن، آپ مٹ ڳئن، ذکر تھیندا پیا ہے، تھیندا راہسی۔ آؤ بسم اللہ مرشد۔ میں آکھا حسینیت پیر احمد عباس شاہ، کنہاں بندہ زندہ باد آکھے، کنہاں بندہ تلی جو زمین تے ٹکی اوہی نہیں چائی۔ اے یاد رکھو، حسینیت تہاݙے میݙے آکھݨ نال نہ ودھ ونڄݨی ہے نہ گھٹ ونڄݨی ہے۔ 10 محرم 61 ہجری، کربلا دے میدان اچ میݙی معظمہ سئیݨ دے پتر انج رنگ دا سجدہ ݙتے، اس خالق اپݨا مسکن چھوڑے، حسین دی کربلا پہنچے۔ جیڑھے بندے دی توجہ میرے پاسے ہے۔ شبیر دی کربلا، قبلہ شاہ جی، آ کے او خالق پیا آہدے، حسین میکوں بڑے سجدے تھئن۔ ملک جی تھیندے پئن، قیامت تک تھیندے رہسن۔ خالق دی آواز پئی آندی ہے، بتول دا ٻچڑا، سجدہ تیں ݙتے، توحید میݙی بچ ڳئی ہے۔ تہاݙی زندگی ہووے، بس اتنا ہی۔ میں راضی ہاں، تیرا اتنا مل پووݨا وطن دے نوکر واسطے۔ سجدہ تیں کیتے، نبیاں دی نبوت بچ ڳئی، مصطفیٰ دی شریعت بچ ڳئی۔ تیں جو ہک سجدے دے نال توحید بچائی ہے، انبیاء دی محنت بچائی ہے۔ میں بھی تاں خالق ہاں نا، تیݙے نال وعدہ پیا کرینداں، وعدہ، وعدہ۔ کربلا دی دھرتی تے خالق دی آواز پئی آندی ہے، قیامت تک جس جس ذرے دے وچ میری توحید نظر آسی، اتھائیں اتھائیں تیری حسینیت زندہ باد ݙسسی۔ اے وقت ضرورت ہے، لہذا سوہݨا کر کے، سجا کے، پیارا کر کے، جگر دی طاقت صرف کر کے ٻولو، حسینیت زندہ باد، زندہ باد۔ ورد بݨا کے، سجا کے، حسینیت زندہ باد، زندہ باد۔ یزیدیت مردہ باد، مردہ باد۔ آل محمد دے دشمناں تے لعنت۔ ہکا پڑھو، سارے پڑھو، بآواز بلند اچی صلوات پڑھو۔ وقت دی نزاکت کوں مد نظر رکھدے ہوئے مجلس دے آپ بانی ہیں، ٻہوں زیادہ پیار کریندے سید بادشاہ، ماں حسن حسین علیہ السلام دی اے ذکر تا قائم قیامت انہاں دی نسل اچ قائم و دائم رکھے۔ واسطہ ہے، محبت ہے، پیار ہے۔ وطن دے سردارو، حسین دے ذاکر دی بڑی عزت ہے۔ بادشاہ حسین علیہ السلام دا ذکر کرݨ والے دی بڑی عزت ہے، بڑا مقام ہے۔ زندگی ہووی، ٻہوں وݙی اٻاسی گھدی وی۔ درجات بلند ہوون علامہ امیر افضل حسینی راکٹ دے۔ او بھائی مختار آہدے ہوندے ہن، اوکھے ٹائم they وچ جیڑھے ویلے ذاکر پڑھدا پئے ونڄے، اوکھے ٹائم ہوندے ساݙی کچھی دے دیگر دے۔ کوئی بندہ اٻاسی گھنے تاں ذاکر کوں سمجھ ونڄݨا چاہیدے، او ذاکر نال ڳالھ کریندے، ڳالھ۔ توجہ ہے نا؟ اے جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے بزرگ ٻیٹھے ہو، تساں انہاں کوں سݨو ہے، میری ڳالھ دی تائید کر چھوڑے۔ بندے پچھا ہئی پیر احمد شاہ، قبلہ مولانا صاحب گھندا اٻاسی ہے تے ڳالھ کیڑھی کریندے؟ سائیاں دے دامن نالوں مینوں انہاں فرمایا، او اٻاسی بھر کے ذاکر کوں ݙسیندے، ہݨ توں لند ہیں یا تیکوں میں آپ کھاواں؟ توجہ ہے نا؟ ماحول ایویں۔ میں کہ بادشاہ حسین علیہ السلام دے ذاکر دی بڑی عزت ہے۔ دور ذرا تبدیل تھی ڳئی ہے۔ حالات واقعی عجیب ہن، مگر قبر تاں ہر کہیں دی اپݨی ہے نا۔ مظلوم کربلا دے کیسے کیسے ذاکر گزرے، کیویں کیویں گزرے۔ پیر رضا بادشاہ جی، بھائی علی زین شاہ صاحب، کیڑھے رنگ اچ گزرے۔ میں اڄ لجپال دے ہک اوں ذاکر دا ذکر سݨوینداں، جیڑھے لکھ کے راتیں مصلے تلے رکھدے ہن، سویرے 12ویں دی مہر نظر آندی ہئی تاں پڑھدے ہن، مگر نہ پڑھدے وی نہ۔ ساتھ ݙیسو میں تھوڑا جیہاں۔ شہزادہ مرزا دبیر حسین، مرزا سلامت علی دبیر، میر انیس، بڑے نام گزرے۔ مرزا صاحب دا زمانہ، سائیں نوکری ݙیس۔ تساں ڳالھ کر گھنو، تساں سارے ہک صلوات پڑھو اچی آواز دے نال۔ منبر تے کھڑا پنج، چھ، ست بندے ٻیٹھے نے، ہن ایویں ہاں دے تلے تے صلوات نہیں پڑھی۔ ذاکر تے احسان نہیں، اپݨا ایمان سمجھ کے اچی صلوات پڑھو سارے۔ سائیاں دے ذاکر، سائیاں دا ذکر کرݨ والے۔ مرزا دبیر صاحب دا زمانہ ہا تے ذاکر پہلے زمانے چ بݨدے کیویں ہن؟ پیر احمد عباس شاہ صاحب ہوراں دے حکم دے ضمن اچ ڳالھ کرݨی ضروری ہے۔ بھائی جان ہوناں دا حکم ہئی جناب ذاکر قاضی فخر عباس کوں، تے انہاں دی مجبوری ہئی، انہاں تے انہاں دا وعدہ وی ہا بھئی اگر انتے ہوسو تے مجلس ساݙی واجب ہے۔ وت انہاں نے راتیں اجازت منگی، انہاں اجازت ݙتی، انہاں آکھیا آوݨا پوندا، ہک مجلس واسطے حکم ݙیو تاں میں آ وینداں۔ ٻانہہ ٻدھے غلام جو ہیں بابا، انہاں دے احسان وی ہن، گھر وی وݙا ہے، پیار وی وݙا ہے انہاں دا۔ تے مالک انہاں دے سفر وی بے خطر فرماوے۔ سائیں ہوراں دے حکم دی تعمیل ضروری ہئی۔ ہک نہیں، احمد شاہ چاہوے تاں عشرہ ہی پڑھا سڳدے، 10 ݙیہاڑے ذاکر کوں آکھے ٻیٹھا رہ، اوندی جرات نہیں کہ نہیں ہل ونڄے۔ اے تاں قاضی فخر ہے، قاضی وسیم کوں آکھے تاں ٻیٹھا رہسی۔ توجہ ہے نا؟ مرزا صاحب دا زمانہ، میں ݙسݨا پیا بھئی شبیر کوں ذاکر کتنے پیارے ہن، بݨدے کیویں ہن ذاکر۔ بھائی وقاص، اے جتنا الویندے آسن میں اتنا ودھدا ویساں، اے جتنی چپ کریسن میں اتنا گھٹدا ویساں۔ فیصلہ ہی نہ دیا۔ ساری زندگی ہووے چاچا، ہمیشہ وسدے رہو۔ دعا کرݨ عزادار ٻہوں پیارے لڳدن۔ اے جتنے ہتھ ذکر اچ بلند تھیندن، اڄ 25 رجب ہے، باب الحوائج دی مجلس ہے۔ سویر دے ٻیٹھے ہو، تھک ونڄݨا تقاضائے بشریت ہے۔ ایندا اجر نہ تہاکوں پیر احمد عباس شاہ ݙیوݨا، نہ کسے ذاکر ݙیوݨا، ایندا اجر ݙیوݨا تہاکوں پاک محمد دی دھی۔ تے اے میݙی دعا ہے اس ویلے بادشاہ دے ذکر دا صدقہ میں حقیر سمیت مالک سارا کوں بادشاہ حسین علیہ السلام دی زواری نصیب فرما۔ دعا دی خاطر ہی ٻیٹھے ہیں، مالک تہاݙیاں اوکھیاں دعاواں مستجاب فرماوے۔ مرزا صاحب دا زمانہ، ہݨ ڈھیر طویل نہ ونڄاں، مختصر کراں، زمانہ دروازے دے اتے دک الباب تھئے۔ دستک ہوئی ہے، دروازہ غازی ابراہیم کھڑکے۔ شاگرد کوں آکھا نے، لائق ٻچڑا ونڄ پتہ کر دروازے تے کون ہے۔ ٻال ٻاہر آئے، آ کے ݙٹھس ہک مستور ہے، اوندے نال 5 سالاں دا ٻال ہے۔ جیڑھا بندہ میرے لفظاں نال ٹردا پئے، او بڑی دعا کریسی۔ مستور ہے، نال 5 سالاں دا ٻال ہے۔ شاگرد نے آ کے پچھے، اماں، اے دروازے تے دک الباب تساں کیتے؟ جی ہاں بیٹا، میں۔ اماں، حکم کرو۔ بیٹا، استاد تہاݙا موجود ہے؟ مرزا دبیر صاحب؟ جی ہاں، موجود ہن۔ ونڄو، استاد کوں پیغام ݙیو، میں انہاں کوں ملݨا چاہندی ہاں۔ ٻچے آ کے پیغام ݙتا ہے، شاہانہ گرد و نواح دے عزادارو، مرزا صاحب پیر نعلین نہیں سنبھلے، عمامہ نہیں سنبھلے، جلدی دے نال دوڑدے ہوئے ٻاہر آئے، میݙے دروازے تے مستور، میݙے دروازے تے مستور۔ بابا جی دروازے تے ہن، آ کے پردہ دار ݙٹھا نے، نال 5 سالاں دا ٻال۔ ادب دے نگاہیں زمین والے پاسے، اکھیں چوں آنسو جاری ہو ڳئے۔ مستور دے پاسے ݙیکھ کے آہدن، جے کوئی ضروری ڳالھ ہئی، کوئی اگر تہاکوں میرے نال مقصد ہئی تاں اسے ٻال کوں وی تاں بھیڄ سڳدے ہاوے۔ تساں آپ کیوں ٹر کے آئے وے؟ تہاکوں نہیں پتہ اساں کیڑھی قوم نال تعلق رکھدے ہیں؟ اساں تاں او غیور لوگ ہیں، ساکوں حالے تے ہک پردہ دار دا ونڄݨا ہی نہیں پیا بھلدا۔ میں قربان ہو ڳیا۔ بڑی سوہݨی توجہ ہے، بڑی پیاری توجہ ہے۔ میں راضی ہاں، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ اس ویلے وطن دے نوکر نال تیݙا اتنا ٻول پووݨا ہی۔ نہیں، مرزا صاحب ہمیشہ غرض والے آندے ہن۔ دعا کریسو۔ تہاکوں غرض میرے نال کیسی؟ اے میرا پتر ہے، میری نرینہ اولاد کوئی نہیں۔ محرم دی ݙاہویں آئی، بادشاہ حسین دا جلوس پیا آندا ہئی۔ جلوس دے وچ لجپال حسین دی سواری شبیہ ذوالجناح دی واڳ پکڑ کے منت منی ہے، اللہ میکوں ہک پتر ݙیوے جیکوں حسین دا ذاکر بݨیساں۔ اللہ میکوں پتر ݙیوے جیکوں سخی حسین دا، پیر اللہ بادشاہ جی، ذاکر بݨیساں۔ منت تاں پڄ ڳئی، مالک پتر ݙتا۔ سن بلوغت اچ گھن تہاݙے کول آئی ہاں، تہاݙے توں زیادہ اہل نظردا کوئی نہیں، ایکوں تعلیم توں آراستہ کرو، تعلیم دے زیور توں آراستہ کرو۔ جݙݨ ایندی تعلیم مکمل ہوسی، ایکوں بادشاہ حسین دا ذاکر بݨیساں، میݙی منت پوری ہو ویسی۔ مرزا صاحب فرمایا، تہاݙے آئے دی قدر کیتی، ٻچہ داخل ہو ڳیا، مستور واپس چلی ڳئی۔ لکھنؤ دی مین جامع مسجد دے کنٹرولر پرنسپل دا نام ہئی مرزا دبیر۔ ٻچہ داخل ہو ڳیا، مزید کشتی کنارے لاواں، وقت گزردا رہیا، ٻچہ تعلیم حاصل کریندا رہیا۔ ہک ݙیہاڑے مرزا صاحب آ کے ٻالاں دے درمیان ہن، جنہاں کوں درس ݙیندے ہن، آ کے کرسی تے ٻیٹھے ہن، پریشان ہن، اداس ہن، مونجھے ہن۔ سارے ٻال جیویں سامݨے ٻیٹھے ہن، او خاموش ہن۔ او جیڑھا نواں داخل تھیا ہویا ٻال ہے، اٹھی کھڑوتے، جذبہ پیدا کر کے آہدے استاد کول پچھاں نہیں کہ استاد پریشان ہے۔ قریب آئے، قدماں والے پاسے نگاہ کر کے آہدے، سائیں میری جرات نہیں، میری حیثیت نہیں جو میں تہاݙے کول پچھاں، تساں استاد ہو، مگر میرا دل پیا آہدے، میرا استاد پریشان ٻیٹھے، قبلہ اڄ تساں اداس کیوں ہیوے؟ اڄ پریشان کیوں ہیوے؟ فرمایا، بیٹا پریشان تاں میں واقعی، مرشد دعا فرمیسو، پریشان تاں میں واقعی ہاں۔ اے ہݨ جتنے قدیمی آستان تے قدیمی لوگ ٻیٹھے ہو، بزرگاں کوں سݨی ٻیٹھے ہو، جݙݨ مرشد زادہ کوئی پریشان بندے کولوں اوندی پریشانی دریافت کرے، اوندے کول حال پچھے تاں اوندا بوجھ ہلکا تھیندے، او خوش تھیندے۔ استاد شاگرد تے خوش تھیندے، شاگرد ہو کے استاد کول پیا پچھدے، بیٹا پریشانی تاں ٻہوں وݙی ہے۔ ٻال قدماں تے ہتھ لا کے آہدے، قبلہ میکوں ݙسو چا، متاں میں حل کر سڳدا ہوواں۔ متاں میں حل کر سڳدا ہوواں۔ بیٹا توں تے پریشانی حل۔ جی ݙسو تاں سہی، او جیڑھی تہاݙی استاد زادی ہے، مرزا صاحب دے گھر والی، کافی عرصے توں بیمار ہے، تکلیف نال ہے، مگر جیڑھا اڄ اوندا حکیم علاج ݙسے نا، اوندی وجہ توں پریشان ہے۔ قبلہ کیسا علاج ݙسے؟ چند جڑی بوٹیاں ݙسیاں نے، جیڑھی عام انسان دے وس اچ نہیں، او اتھوں ٻہوں دور ہے، پریشانی واسطے نہ او ٻوٹی ملے، نہ بݨے دوا، نہ ملے شفا۔ ٻچہ قدماں تے ہتھ لا کے آہدے، قبلہ جے اجازت ݙیوو چا تاں اوہا ٻوٹی میں گھن آواں۔ جیکوں لطف آندا پیا ہے۔ اوہا ٻوٹی میں گھن آواں۔ فرمایا، بیٹا استاد دے نال مذاق؟ قدماں تے ہتھ لا کے آہدے، میݙی کیا جرات، میݙی کیا مجال، استاد دے نال میں مذاق کراں؟ اگر حکم ݙیو چا تاں میں ٻوٹی گھن آناں۔ اچھا میݙا لائق پتر، جے تیݙے وس اچ ہے تاں ٻوٹی گھن آ۔ جیڑھا بندہ ایں ٹائم تک نہیں ٻول سڳا، اوں بندے نال میݙی ڳالھ ہے۔ جݙݨ اجازت ملی ہے، نہ کوئی بابا زادہ شاہ جی مہینے لڳن، نہ ہفتے لڳن، نہ گھنٹے، چند منٹاں دے بعد مرزا صاحب ݙیکھن تاں جیڑھی ٻوٹی دی لوڑ ہئی، اوہا جھولی بھر کے ٻال سامݨے پیش کیتی ہے۔ ٻوٹی مل ڳئی، بݨ ڳئی دوا، مستور کوں مل ڳئی شفا، مگر پریشانی ودھ ڳئی۔ پریشانی ودھ ڳئی۔ وقت دا احساس ہے، جملے چھوڑ ݙتے۔ اڳے جݙݨ آئے ہن تاں ٻال پچھا، اڄ آپ آئن، علیحدہ اٹھایا نے۔ اوں ٻال کوں انہاں ٻچاں چوں جدا کر کے ہک مقام تے گھن ڳئن تے ونڄ کے آہدن، میݙا پتر، میں تیݙا استاد ہاں، استاد باپ دا درجہ رکھدے، میکوں سچ ݙسا، توں کون ہیں؟ اے عام انسان دا تاں کم وی نہیں۔ عام بندے دا اے کم ہی نہیں جیڑھا تیں کیتا ہے۔ آہدے، قبلہ سچی ݙساواں تاں تساں میکوں درس اچوں کڈھ چھوڑیسو، میݙا مشن تاں نامکمل ہے نا۔ فرمایا، تیݙے تے محنت وی زیادہ کریساں تے تیکوں سخی حسین دا ذاکر وی سوہݨا بݨیساں۔ ٻچہ قدماں تے ہتھ لا کے آہدے، جے سچ پچھدے ہو تاں میں انسان نہ۔ ہݨ ہک جملہ مصائب دا پڑھݨا چاہندا جو ذہن میں نہ لا چاہندا، میں انسان نہ۔ کون ہے بیٹا؟ تعارف کرا۔ آہدے، قبلہ میں قوم جنیت نال تعلق رکھدا ہاں۔ تہاݙی توجہ میݙے پاسے ہوسی، عزادار ہن، آندے رہسن، تابوت جو برآمد تھیوݨا ہے، مومنین تے یکجا تھیوݨا ہے نا۔ میں قوم جنیت نال تعلق رکھدا تے عام قبیلہ وی نہیں۔ توجہ کریسو میݙے پاسے۔ عام قبیلہ وی نہیں، میں ظافر دے خاندان نال تعلق رکھدا۔ میݙا پڑھݨا سوکھ ہے، تیݙا سݨݨا سوکھ ہے۔ ظافر دا نام ہے۔ مرزا صاحب ایندے پاسے ݙیکھ کے آہدن، ظافر او جیڑھا 10 محرم حسین دی مدد کربلا ڳیا ہا۔ واہ۔ اتنا ہی صحیح عزادہ پڑھݨا۔ نوکر ہاں سائیں، نوکر ہاں چاچا، لکھ دفعہ۔ ظافر او جیڑھا کربلا بادشاہ حسین کول ڳیا۔ جی ہا۔ آہدے اللہ بخشیس۔ بڑے مقدراں آلا ہا، بڑے نصیباں آلا ہا، جو حسین جیہے امام دی زیارت ونڄ کیتی ہیس۔ وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت سݨ کے رووݨ آلے عزادارو، ٻچہ زمین آلے پاسے ݙیکھ کے آہدے، قبلہ یقیناً مقدراں آلا ہی ہئی، نصیباں آلا ہی ہئی، مگر انج نہ آکھو، اللہ بخشیس مر نہیں ڳیا، میݙا ݙاݙا ظافر ہالے جیندا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ، بڑی روحانیت آلی مجلس ہے سید، ہر اکھ اچ آنسو تر ہے۔ مالک رزق اچ برکت پاوے، بابے دا سایہ سلامت رہے، بخت ایویں سلامت رہ ونڄن۔ وطن دے سردارو، جݙݨ آکھے نا ظافر ہالے جیندے، چاچا جی، مرزا صاحب آہدن تے کتھے؟ آہدے جݙݨ دا لتھا ہے نا بتول دا ٻچڑا گھوڑے توں، اے چھوڑ ݙتے جنگلاں چ ڈیرہ لایس۔ نوکر ہاں چاچا، نوکر ہاں بھائی جان، لکھ دفعہ آکھاں، جنگلاں چ ڈیرہ لایا ہویس۔ بس صبح شام روندے، ماتم کریندے، ہکو ویݨ کریندے۔ آہدے حسین دا اکبر تے برچھی، بے ہوش ہو ڳئے۔ آہدے تیکوں چھٹی، ہݨے ونڄ، بھائی وقاص، ہݨے ونڄ۔ ݙاݙے کوں ونڄ کے آکھ، مرزا صاحب پیا آہدے میکوں ملاقات نصیب کر۔ ٻچہ ٹر پیا، جلسے دی مجلس بلا کرا، یاد چا ݙیویسے، مکمل چا کریسے، ہݨے تئیں ویݨ سݨویندا۔ ٻچہ ڳیا۔ مرزا صاحب یاد کیتے، ظافر کوں پیا آہدے، مرزا صاحب یاد کیتے۔ ظافر آہدے، ٻچڑا تے تیں ݙسا چھوڑے؟ ٻچے ساری کہاݨی ݙسی، بابا جی، اے مسئلہ بݨ ڳیا، میں ݙس کھڑوتاں۔ آہدے، اچھا تیکوں نہیں پتہ اوں کیڑھیاں ڳالھیں پچھݨے، جیندا تاں میں اڳے ہی کوئی نہ۔ ہݨ ول ونڄ، ہݨ ونڄ کے عذر پیش کر، اوکوں آکھ میرا ݙاݙا ݙاڈھا بیمار ہے، ٹرݨ دے قابل نہیں، نحیف ہے، تکلیف نال او نہیں مل سڳدا۔ تیکوں نہیں پتہ جیڑھیاں ڳالھیں اوں پچھݨیاں، میں تاں مر ونڄݨے۔ ٻچہ واپس آئے، قبلہ میرا ݙاݙا بیمار ہے، تکلیف نال ہے۔ ݙاݙا تکلیف نال ہے۔ ہݨ نیاز مولا سارے عزاداراں کوں جیڑھے پھوڑی تے رووݨ واسطے آئے ٻیٹھے ہو، تیݙی اکھ ڄاݨے، میݙی سیݨ دا رومال ڄاݨے، ہک دفعہ وی میݙے ݙیکھسیں، ہک سیکنڈ we ݙیکھسیں، تے ݙاݙا بیمار ہے۔ کجھ ڳلاں ہوندین جنہاں دا تعلق اشارے نال ہوندا ہے۔ مرزا صاحب ٻچے والے پاسے ݙٹھے، بابا جی ݙیکھ کے پیا آہدے لڳا ونڄ، ونڄ کے اپݨے ݙاݙے کوں پیغام ݙے، مرزا صاحب پیا آہدے تیکوں نہیں پتہ اساں حسین کوں اتھوں منا ہے۔ کوئی تاں پہنچے ہی اسی۔ اساں شبیر کوں اتھوں منا ہے۔ اونکوں آکھ، میکوں پتے جیڑھیاں ڳلاں توں توں میکوں نہیں ملݨا چاہندا۔ ونڄ کے میݙا پیغام ݙے، اونکوں آکھ، مل نہ مل تیݙی مرضی دی ڳل ہے۔ مل پیو تاں میݙی حسرت پوری تھی ویسی، میں کربلا سݨ گھنساں۔ نہ ملو نا، محشر دے میدان وچ سچی سئیں دے سامݨے تیݙی شکایت کریساں۔ ٻچہ آیا، آ کے پیغام ݙتا۔ ݙاݙا جی قبلہ صاحب پئے فرمیندن، جے نہ ملو تاں میں میدان محشر سچی سیݨ دے سامݨے شکایت کریساں۔ ذاکر آہدے رہسن، توں میرے پاسے توجہ کر، ذاکر دی جو مجلس ہے۔ وطن دے سردارو، ذاکر آکھا ونڄ پیغام ݙے مرزا صاحب کوں، اونکوں آکھیے جیڑھی جمعرات پئی آندی ہے نا، شب جمعہ، ایں جمعرات اچ رات دے کہیں ویلے لکھنؤ دی جامع مسجد دے مین مینار کول تیکوں ملساں۔ جتنے سید ٻیٹھے ہو، دل ݙکھے تاں میکوں معاف کر چھوڑائے۔ ذاکر پیا آہدے مرزا صاحب کوں آکھیں، تیں پچھݨی ہے شریفاں دی کہاݨی، آویں کلہا۔ تیں جیڑھے ݙکھ پچھݨے نا، آویں کلہا۔ جمعرات دا دن آ ڳیا، ٻچے پیغام ݙتا، جمعرات دا دن آ ڳیا۔ بے تابی نال وقت گزرا، درس جلدی مکایا۔ مغربین دی نماز توں فارغ لکھنؤ دی جامع مسجد کول آندا تے ویندا، چکر لیندا انتظار اچ۔ کوئی ویلا جو رات دا تھیا، آ کے ݙٹھس، طویل قد اے، زانواں تے متھا اے، تے روندا ٻیٹھے تے رو رو کے ٻیٹھا آہدے، نہیں بھلدا تیݙا تسا گھوڑے کوں لاہݨا۔ نہیں بھلدا، نوکر ہاں سئیں، نوکر ہاں چاچا، نوکر لکھ دفعہ آکھے، نہیں بھلدا تیݙا تسا گھوڑے توں لاہݨا۔ مرزا صاحب نے سلام ولایا، مسافر سلام، علیک سلام۔ سر چا کے آہدے، مرزا صاحب؟ جی ہاں۔ کیا توں ذاکر ہیں؟ جی ہاں، میں ذاکر ہاں۔ میرا پڑھݨا سوکھ ہے، تیرا سݨݨا سوکھ ہے۔ وطن والے وی میں جیویں جھیک توں پاݨی آندے، ڳل اچ مائی پا کے آہدے، جلدی کر، پہلے تاں میکوں اکھیں چما جنہاں نال تیں بتول دا ٻچڑا کُسدا ݙٹھا ہے۔ وت میکوں کربلا سݨا۔ قدماں تے ہتھ لائس۔ مرزا صاحب، تساں میکوں یاد کیتا، میں آ ڳیا، حکم فرماؤ۔ آہدے، جلدی کر، میکوں کربلا سݨا۔ میکوں کربلا سݨا، میں روساں، عزادار محشر تئیں روسن۔ آہدے، میں تاں مر ویساں۔ آہدے، اچھا، طویل واقعہ نہ سݨا، جو سویر ہووݨ والی ہے، صرف میکوں اتنا ݙسا، تیکوں پتہ کیڑھے ویلے لڳدا ہے؟ تیکوں خبر کیڑھے ویلے لڳی ہے جو مظلوم تے غربت دے ݙوپہر ہن؟ ذاکر آہدے، قبلہ کیا ݙساواں، ہݨ اتھاں ہک ویݨ سݨوینداں۔ ذاکر آہدے، کیا ݙساواں قبلہ، 10 محرم میݙے پتر دی شادی ہئی۔ بادشاہ حسین کوں میں کانڈھا ݙتا ہا، میݙا مرشد ہے، میݙا پیر ہے۔ ہر کوئی چاہندا ہے ساݙے پیر آون، شادیاں سوہݨیاں لڳدیاں ہن، میں وی کانڈھا ݙتا۔ میݙے مرشد حسین میکوں آکھا ہا، میں تیݙے پتر کوں سہرا بنھساں، مگر یاد رکھیں، ظہر دی اذان تک میݙے انتظار کریں۔ اڄݨ ویلے ظہرین دیاں اذاناں مل ونڄن، وت سہرا آپ چا پاویں جو ݙو مائیں پرناوݨن۔ نوکر ہاں سید زادہ، لکھ دفعہ آکھاں، نوکر لکھ دفعہ آکھے، ݙو مائیں پرناوݨن، متاں تاریخاں رل ونڄن۔ وت میݙے تے نوکر ہاں سید زادہ، لکھ دفعہ آکھاں، ݙو مائیں پرناوݨن، متاں تاریخاں رل ونڄن۔ بابا شیر شاہ جی، اتنا وقت نہیں، جلسے دی مجلس ہے میرے باپ۔ بادشاہ حسین دے ذاکراں دی قطار ہے، ویسے نہیں، ویݨ سݨینداں۔ آہدے ول کیا ہویا؟ آہدے قبلہ کیا ݙساواں، 10 محرم ظہر دیاں اذاناں مل ڳئیاں، نمازاں پڑھی ڳئیاں۔ میݙی برادری سوالی تھئی، میکوں آہدن جلدی کر پتر کوں سہرا پا۔ میں آکھیا کیویں سہرا پاواں، حالے میݙا مرشد حسین نہیں آیا۔ برادری والاں نے آکھا، تیݙے مرشد حسین تیکوں جیڑھا وقت ݙتا، وقت گزر ڳئے، ہو سڳدے تاریخاں رل ڳئیاں ہوون۔ آہدے قبلہ مر ونڄاں تے اڳلا منظر میں نہ ݙیکھاں ہا۔ میں اپݨی برادری کوں آکھیا، جتھاں میݙا مرشد حسین ہے، اتھاں میݙا سکا پتریر عامر وی تاں حالے نہیں آیا نا۔ آہدے ایہا ڳالھ کریندا پیا ہے جو میݙے پتر دی جنج دے چھیکڑ اچ ݙکھاں دیاں ویݨ ہے، ہائے او اساں لٹے ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ وݙی روحانیت والی مجلس ہے۔ نوکر ہاں چاچا، نوکر ہاں سئیں، نوکر ہاں بابا، لکھ دفعہ آکھاں، نوکر سئیں، نوکر لکھ دفعہ آکھاں۔ ہائے اساں لٹے ڳئے، ول رو پیا۔ ارے کیا ݙساواں، میں مڑ کے ݙٹھے، میݙا عامر پتریر اے، سر اچ خاک اے، چہرے تے ماتم آندا کریندے۔ ماتم کر کے آہدا، ہائے غریب، ہائے غریبی۔ میں آکھیا، عامر، اگر کوئی نقصان ہو ڳیا ہئی، نپیاں ہاویں ہا، کوئی فوتگی ہو ڳئی، اطلاع چا بھیڄیں ہا۔ جݙاں تیݙے پتر دی شادی تھئی ہئی، میں خوشیاں کیتیاں، تیݙا ہکو بھتریجا، شادی اچ بدسمنی پیدا کیتی ہے۔ میکوں آہدا، ظافر، میݙے لکھاں مر ونڄن ہا، میں بھتریجے دیاں خوشیاں توں قربان کر چھوڑاں۔ جیڑھا نقصان ہے، او صرف میݙا نہیں، پوری قوم دا سانجھا نقصان ہے۔ مرزا صاحب آہدن، ول کیا ہویا؟ میں آکھیا، ݙس کیڑھا نقصان؟ میݙے پاسے ݙیکھ کے آہدے، ݙس اڄ تیݙے پتر کوں سہرا کئیں پاوݨا؟ میں آکھیا، سہرا تاں میݙے مرشد حسین پاوݨا۔ میکوں آہدا، سہرے تروڑ حسین تے لٹ پئے ڳئی ہے۔ اکبر کوں برچھی لڳ ڳئی ہے، قاسم دے ڳاہݨے لٹا ڳئی ہے۔ مرزا صاحب آہدن، ول کیا ہویا؟ تے جݙاں میکوں اطلاع ݙتیس، وت میں کیا کرݨا؟ میں سہرے تروڑن، زمین تے سٹین۔ برادری کوں آکھیا، تہاکوں چھٹی۔ برادری آہدی اے، ظافر، کتھوں دا اصول ہے؟ حسین کوئی چھڑا تیݙا پیر ہے؟ حسین ساریاں دا پیر ہے، اساں سارے